gjë në vëndën u qenë Orient News, bëlltana kërdi e varmësh. Rëkhësëna Daesh e Irishi Gjeralë së dheke u hajmarë akçakdarën rëkëbërije u Tërki dëkëzhe. U Wazirë e Baravani Amerikë dhe bëzhe jë përgë zhëmën bëgje vëkshjaje. Artesha Tërki lësërë e kanë jë të lëbja dhe Irishi Walatijën Rojava dheke u hezën falë Afrinë e Kom dheke. Rëveberia Khosër dhe hejva bëda bëfërmi sistema federalie pësën dheke. U mën bëgje dëkhe nëve hëman projeje, u e tilafa suri gji bë e në kësa projeje në kha amada dhëka. Gjederin lëshgjeri jenë Turki ragihandën, ko otombileka ma inkiri dhe hëzhmarak qëkdarin operasyona Martalil Furat lë bashuri Rojavaj Gjeralbusi Taqia, ori khësna Daesh e gji au operasyon aveta sër më lekhoa. Ajansa Doğan ya Türkiye ile serzara hin jederin leşgeri yen Türkiye da zanin. Ku de şeva borida le nezi bajaroke el gandura ku 10 kilometr de kava rojavayi Cerablus'e da otombeleke mainkiri de grupake çakdarin dejberiye yen de operasyona martar el furata başlar bun taqiya. De encame da se çakdar u du leşgerin Türk hatın kuştun ve hajmarek leşgerin dinji birindar bun. Uj aliye hava Rêxistina Daişê berpirsyariya xwe li hemberî vê operasyonê nîşan kir. Rêxistina Daişê û ji dema bihîstiye ku operasyona Martala Feratê dê berî bide navçeya Babê, çekdarên wê êdî xal û bargehên xwe hêdî hêdî vala dikin û mirên wê yên biyanî li gel malbatên xwe berî didin Reqayê û tenê çekdarên din dimînin. Çalakvanan ji navçeyê ragihandin ku Daişê ji doh ve çeku cebelxaneyên xwe yên giran heruha hin rêbendên xwe ber bi her du bajarokên Meskena û Xefsê de yê di navbera Reqa û Babê de vedikşînin. Li gorî heman çalakvanan ku ew çekdar û mirên Daişê bi grûpên biçûk vedikşin. Da ku nebin armanca firokeyên hevpeymaniya navnetewî û ev pêşveçûn nîşan dide ku tişta li Cerablûsê bû dê li Babê jî dubare bibe. Di heman demê de berdevkê Serokatiya Komara Tirkiye İbrahim Kalîn di hevdîtinekê de li gel kanala NTV ya Tirkiye derbarê operasyona Martala Firatê zanyarî eşkere kirin û got piştî ku xeta Ezazê û Cerablûsê bi hev hatiye girêdan êdî sînorê terorîstên Daişê li gel Tirkiye nemaye lewma ew ê berî bidin bajarê Babê jî. Kalîn heruha behsa wê yekê jî kir ku operasyonên wan li dijî Daişê di nava xaka Sûriyê de berdewam in û got li Sûriyê ne tenê yekîneyên parasina gel yepegê şerê Daişê dikin lê belê artêşa azad jî bi piştevaniya Tirkiye wî şerî dike û efsaniya yepegê şikandiye. Gotinên Kalîn di demekê de tên ku yepegê jî xwe amade kiribû da berî bide bajarê Babê. Bi mebesta go her du kantonên Efrînê û Kubanê bi hev ve girê de. Hirgulê yên bêtir li ser rewşa Cerablûsê em nas bikine ji rojnamevan Baz Elî Begerî ku niha bi xwe li Cerablûsê dimînekek Baz êvar baş ji tera tubxîratî vê bultenê gelo rewşa Cerablûsê niha çawa xuya dike? Belê dixbarjiman avincî rewşa Cerablûsê niha di hinberê bajêr bê xelk hino hino vedigerin ama bir nokta fikir atır ne heye ne tevgir ne normal yani bacara arame çevşer o pasyon denedi ki bacır da tarih bacır da ne mani ha işte bu heyin bacır bu heyin opozisyona Suriye fikriya Türkiye'ye darbası bacır bu bacır kontrol bu av ne ha rezerya bacır dikin o her bu ağacı şeradariya yani tabi av ki ne ha zembre bacır da kısmet antifazı dikin kalbiye zor nadid yani hepen ağzı ek elketrik eji هر دو علی سر هر دو اعلانجی هول دیدن گو بجینن تفگر هی وگر جمهور ترکیه در باز اون اوانز بو باجر جراب رس هی لی هنو هنو در باز دن هین مترسی هی یعنی تان هاجی مترسی ها داعش بلی خلقید هی بله تا بحث مترسی داعش کریه و ایرودان سبه جی لباجارو که غندورک و داعش تقینک پیانی هجمارک جه چکدارن رکبری و هر وساج لشگرین ترکی جی حتنا کشتنه گلو هرگولین بهتر لسر و تقینی لباته هبه؟ بله راستی از هندره باجر بود ما او هنگریم پرتیم اون لیلگوری بود ما جلوه دیگه کرده لشگری دیدن
او بمبه سوپا گوچه بو تاکینا گوچه بو او دنجر ماوی ده اجبار که همارا آبرین داره پر بو آب کشتیان گور بو گوتن گونه پره الی امبالانس بویا گوندن گن امبالانس ای گوز باجر بچون بالی یاری ده بالی باجر بجارو که غندورا ده هبون دندره باجر دندره باجر جراب لسیتان ها جی او خالن ای تندرسی اولو پرتیا گوتاگ مکاریبون هلگریان و زانیاریان بهتر جوان بگرن بله گلکس پاسیتت کم جراب لسی روشنموان باز علی بگاری آشتون کارتر وزیر براوانی امریکی ده روژا پین شمی را گیهاندیه که یکینه این پاراستنا گلیه پگه لباجار منبجه وکشیانه. کارتر ده هیاما جوینه که لگل هفکار خواهی ترکی فکر ایشک للندن دازانین که هیزن کردی یین که ترکیه وان وکه تروریست بناف دکه جباجار منبجه درکتنه و یین پاراستنا باجیر دکن و بره وادبن خلکن منبجه بخانه. هجای گوتنه یک و با ارمانج ری گرتن لپیش گیهاندن عفرین و کوبانی جهیل یپگه و ارتش ترکی در داویا مها بوریدا دست به اپراسیون کلشگری به ناو مرتال الفرات کریه و جوه دمه و ایریشین ترکی لدجی هیزن یپگه آشکره بونه. بردف که وزارت دروی امریکی مارک تونر تکز کریه که ده پشتگریه وان بو کردان بردوان به. تونر ده داخویانیه که ده جه کشک سپیر را گیهاند که امریکا پشتگیریه ده ده هیزن کردی یین که شر ریخصن دانش دکن و ان قرائجی و یکی دزانه و جاره کدن تکس کر که ده پشتگیریه امریکا بو کردان لسولی بردوان با و او هول ددن پرسگیریه که نابرا کردان و ترکان ده چاره سر بکن. وزارت دروای روسیه را گهاندیه که پیش وچونین ارتش ترکی دناب آخا سوری دا روش لشگریب سیاسی یا سوری تولهف دکه. هر وصا وزارت دروای روسی لسر بردوامی اپراسیون مرتال الفرات دل نرحتی خو نشان کرد و دا زانین که اپراسیون ارتش ترکی دا آخا هندری آخا سوری دا روش حریمی آلوستر دکه و را گهاند که دو انقره دست جگاوین خواه یین که روش سوری تولهف دکه برده. لشگرن سینوری یعن ترکی هجماره کشبرین سوری لنیزی سینور سرکانیه به گلیان بردان کد انجام ده دو جنو زاروک اکی جیان خوشدستان. لگوری آگاهیان کد ده لنیزی سینور سرکانیه هجمارک سیویلین کج گندن ابو غباش یعن بسر گندوار دیر زوره و کشبری سرکانیه ببون. دده ما کد خواستن سینور ترکی درباس بکن او راستی گلیان لشگرین سینوری یعن ترکی هاتن. در انجام دا دو جن و زاروک اکی تمن 8 سالی جیان خواهش دستان. لحیل اکدنی حتا دیار کرن که لسر سینور رجاوا و باکوری کردستان لنیزی باجار تل ابید دو جنین کرد به گلین ارتش ترکی بریندار بون. لگوری آگاهیان این خوجهی دما مالباتک کرد هول دا جگند تل اخ در یه گردای حریمات تل ابید در باسی باکوری کردستان ببر. او راستی گل باران جندرمه ترک هاتن. در انجام دا هر دو خشکین هف شهناز و عائشه عبدالباقی بریندار بون. هر وسا اصایشان او وگوهست نخوشخانه تل ابیده. تیزانین که تواهیه و مالباته جباجر دیرکه رجاوه کردستانه یه و دخوستن سردان مروفین خواه لباکوری کردستانه بکن. پشتی چند روزان جتو پاران وی به سر حریم عفرینه و ارتش ترکی بشک جهیزن خواه بر به سینور حریم و برن. چافکانی کی تایبت جه حریم عفرینه جه اورینت نیوز را دیار کرد که ده روزا پنجشنبه ارتش ترکی بشکی مزن جلشگر و نیزی 155 عربه و تانگین خواه لسر سینور باجروک میدان اکبس ین گریدای عفرینه بجیه کرن. هر وصا بر وان تانگان دانه رجاوه کردستانه. همان چافکانی لسر زاره بر پرسکی لشگری دازانین که ارتش ترکی او تانگو ترمبیلن خواه جا استنبول برن کربون و تخمین هیه که در باسی باجار عزازه ببند. لحیل اکدنی حتی را گیهاندن کل نیزی باجار منبجه در نوبر شروان نیپگه و ارتش ترک در شرکی دمکی در کتیه. ده همان شری داجی نوبر هیزن سوریه دموکراتیک و چکدار داعش در دور گندن هربل ام الحوش و ام القرا بردوام دکه.
اجانسا رویترز نوچه یک بلاف کر گود هر دو شوین بوریده یکینین پراسن آگل یپگه ایریشک لده جی بارگهین ارتشا ترکیه لسر سینور باکور سوریه و ترکیه پیک آنین جا آلی خوه لشگرین ترک برس واوی ایریشه دان لگوری نوچه یا رویترز او شره ده ناور هر دو آلیان لنیزی نوچه یا من بجه رودا لیبل دوم نکر هر روها تو آگاهی زیده در بار انجام نهاتن دیار کرن و تو دا خویانی فرمی جهر دو آلیان نهاتن راگهاندن. تیزانین گوجده ما دستوردان ترکیه ده سوریه ده. لسر سینور هیزین ترکیه و شروانین یپگه گلک جاران روبروی هف بونه. به تایبت پشتی گو جرابلوسه به تمامی کتبن کنترول هیزین ارتش آزاد و ترکیه ده. لو ما خالنوان و یین یپگه گلک اینیزی هف دو بونه. وجه دسپیک آوی دستوردانا ترکیه تانها دو جاران بارگهن یپگه لمن بجه هروها لعفرینه هاتنه توب باران کرنه و ده انجامه ده چند چروانین یکینین پاراسنا گل و ین هزین سوریا دموقراتیک جیانا خوشدزدانه و دولش گرین ترک جی به دستین یپگه هاتنه کشتنه. جالیه که دن ول دورا باشوری عفرین شر و پفچونین گران ده ناورا هزین سوریا دموقراتیک و چکدارین داعشه ده لدردورا هرسی گندین هربل، امحوش و ام القورا بردوام دکن. ده همان دمه ده ارتش آزاد به پشتگری هزین ترکیه راگهاند گول باکوری گندوار حلبه پشتی پفچونین تند ده ناورا وان و رخصنا داعشه ده چار گند لدردورا هر دو باجاروکن الراعی و غندورا کنترول کرن. سروکا انجمن دامزرینر یا سیستم فدرالی روجاوا و باکوری سوری هادیا یوسف را گهاندیه که ده دهی و بیده همی انجام و هیزن دبنسی انجمدانان سیستم نو یا فدرالی هل بجرن و ده باجار من بججی دبن ده سلادداری سیستم نو یا فدرالی دبه آگاهی بهتر ده راپوره ده. سیستم فدرالی روجاوا و باکوری سوری وکیکو انجومن دامزرینر یا بسر و بری خوسری و بنافدکه ده دستور که دست لاداری نو لحرم روجاوای کردستانه ده نزکترین دم ده ببشداری همی انجومن و پارتی اندبن سیاوی ده هل بجیره. سروکا انجمن دامزرینر یا سیستم فدرالی روجاوا هدیه یوسف دوه پنجشنبه د خویانیه کوشاند او تی ده اشکره کرد کود پارتی او هیزن کردی اندبنسیا انجمن ده سیستم که دستلاداری نو د جوینا خو یا کود هیوابیل در بخم براگینن. لگوری د خویانیه هدیه یوسف گاواوان وکی برسوه که یه لسر دستوردانا ترکیه ده باکور سوری ده کونیشانوه جویه که او بو دستلاداری کردان لحرم قرص بکه او دست نشان کرده یکینه این پرستناگل یپگه خوشوی پروژه و نکشینن او ده اوی خبات خوش و پیکانینا و پروژه بردوان بکن. هروسا تخمین هیه لگوری هنجی دران دستورانو جالی 151 اندام انجومن دامزرینر به سروکاتی هفش یا هدیه یوسف و منصور سلوم که او اندام پارتی یکیتی دموکراتیک نوره هل بجارتن. دو بردوامی دا خویانی خود سروکا انجومن دامزرینر جی سیستم فدرالی را هدیه یوسف دا سیشان کرده. کو پشتی آسا هلبجارتنا سیستم فدرالی و امپلان خواه آمده کرنه. کو لسر آوا کرنه قانون نو تایبت به هلبجارتن لسر آس دا خوجهی کار بکنه. او گود دا قامشلو به پایتخت سیستم فدرالی لروجوای کردستانه. هفدم هدیه یوسف تکز کرده که باجار من به جهجیه که ده هیوابوری ده لسردست هیزن سوریه دموکراتیک جره خستنه ده شیحات رزگار کرنه. ده نو پلانوان دهیه که تولی هرم این روجوای کردستان این ده بند سلادداری سیستم فدرالی ده بکنه. تیزانین هر سی هرم این سرکه این روجوای کردستان جزیره کوبانه و هرم آفرینه تاوی هندور نو این کووی داوی کتنبن کنترول حسده ده. لحسک او پارزگاه حلبه، لگوری برپرسن روبری خوسری دیتی که ونبنده سلاداری سیستما فدرالی ده. وزیر کار دروای عربستان سعودی عادل الجوبیر انقرای راگهاندیه که رکبری سوری باشترین بلگه لسر پیش روجا سوری دانیه. در کنگره کی چاپمانی در لگل وزیر کار دروای ترکی مولود چاویش اغلو، وزیر سعودی آنی زمان که عربستان سعودی و ترکیه به هفرا پشت دان رکبری سوری لدجی ریژیم بشار الاسد و تکس کرد که رکبری سوری باشترین بلگه جه پیش روجه سوری لبریتانیا پیشکش کریه و دو بشار الاسد بریه آستا و گوهستنه لسر دستلاداری نمینه.
جناب گفتگوی روسی امریکی دا وزارت دروای امریکی را گهاندیه که وزیر وی جان کیری ده ایرو بری خدا سویس را و ده لگل وزیر دروای روسی سرگی لوروف بجوه و مجار سوریجی گنگشه بکه. جان کیربی بردف که بناوی وزارت دروای امریکی آشکره کرد که مجار هفدیتنا کیری و لوروف ده لسر پیوانین را وستاندنا شر لسوریه با. هر وسا برفره کرنا پروژه شاندن آلیکاریان بو دورین دور پیشگیری و پیدا کرنا پلان نو بو چاره سرکرنا سیاسی لسوری. کری بری خواد دا ایرو دا سویس را ده دماک و سرگی لافروف جوینک لگل شانده ناونتوی ستیوان دی مستورال درخسته بو و ت زایناری زیدن نهاتنه بلاف کرد. هر دوار سیاسی د وزارت دروای امریکا را گهاندیه که دید هفته بعد لجنیف بایتخت سویسرای وزیر دروا جان کری لگلی روسی سرگی لوروف بجوه و لگوری د خویانی امریکی تخمین های دوی جوینه دا دانوستاندن لسر را وستاندن شر گهاندن آلیکاریان و کیم کرن تندتوجی لسوری بینکرن در راپور بعد آگاهیم بهتر که امتامشه بکن. دو هیام تفگرا دیپلماتیک ده جیجوین ری کفتن لحف کرن و نلحف کرن در باره چار سر کرن کریز سوریه ده. دا خویانی او جوینن وزیرن در و ین امریکا و روسیه با هیوی دیتنا چاره یک جکریز را بردوامن. او پشتی جوینا که ده هفته عبوری ده لولات جینه پیکاته. ایرو وزیر در و ی امریکی جان کری و ی روسی سرگی لفروف برای خوددن جنف پایتخت سویس رایه. دا کو گوتو به جن خو له سر پیکانی ناره کفتنه که هوش له سر کریز سوریه بر دوام بکنه. وزارت دروی امریکی دا خویانی کوشاند کو هیوی هند جوینن بدل جنیف ریکفتنن گرنگ به روسیه را بو چار سر کرنا کریز سوریه پیک بین بردف که وزارت دروی امریکی جان کربی اشکره کرده. کومجار این سرکت دانستاندنن بیده دناورا کری و لفروف دل جنیوه اون کم کرنا تندی توجیه برفره کرنا اپریسیون گهاندن آلیکاری مروواهی با گل سوریه پیشخستن اپریسیون چرسریا سیاسیه و روستاندن جنگاد جوار لپرانی پاریزگه سوریه. هجای گوتنه یه دو وزیر دروی روسی سرگی لفروف بر خدا جنیف و لگل شانده نونتوی با سوریه سیفان دیمستورا تا هیام دمجمیره که جویه. بیکو خالو مجارا و جوین اشکره ببه. هفدم ده هیام هیوابوری ده او تانها لگل پیشوچون میدانی انداوی لسوریه و ده سیوردان ارتشا ترکی ده جراب لسیده. برپرسن روسی و امریکی جوینین خواه با پیکانینا چاره یکی جکریز سوری رزیده تردکنه. لیتانها ده هیام آوان جوینان ده. گاوک در بار پیکانینا اپریسیون چاره سری سیاسی ده پیک نهاتیه. بله تماشاوان هجا بابت سیاسی هر وسا تنبونه انکس ده کنگره بریتانی ده یه اتلاف سوری مگنگشه بکنه به میوان خورج غازی عین تاب روشنموان فاروق حجی مصطفی سروک نوانده برچاف یا آزاد کرن را گهاندنه میوان منه غازی عین تاب هر وسا به بریز فواد علی کن اونر انکس ده اتلاف سوری ده میوان منه جه استنبول و نحر دو جی بخیر هاتن از جز اسپیک ده جه بریز فاروق حجی مصطفی در اسپیک بکم رخنه نوه لسر کنگره لندن کنگره رکبریه سوری کوچی کری چنه سپاست کم کک عبدو براستی یعنی از دبیم برکی اف حلقاتا یعنی اف اف پارچا جو نشراتا پوا چکی مهم بیش برکو براستی نیزیکی یعنی همو غم ما یعنی هم ما یعنی خما پیش روژا خواه خواریه براستی تا خویا کرن انو انا کسی براستی فشل که مزن یعنی داویا انا کسی از کارم بجم هات دخلالی و نیرین اپسیون که لندن یعنی ام بجم پیشنیار کر یان طرح کر او نیرین که پر پاشتا براستی حتی دستورین ولات ما ای که ام بجم ده پیشیا چه کرنا سوریه دا جه پیشکتی تیتره چه دستوری هانه لسوریه چه بوی
جی پیشکتی تر حتی رژیم آبعس به حوال خورا گوری حوال خورا دیسا یعنی طبعا نه نو دستور رژیم جی پیشکتی تر لکن تکلیا رژیم و به حوال خورا بوه حوال خورا جبه دیسا جی پیشکتی تر اپسیون خواه انتق مزن به یعنی بشی کردی یعنی ام ببیجن پارچه کردی الجان خواه کر براستی ته خواه کرن انو انا کسی تکاری مزن نکریه وانا نظام یعنی من نیزک به هیست که اونا لسر رشپلک آوه انچه کرن آوه وقتا هات اونا همدن اف نیرنا اونا هبونه یعنی دکتر حکیم بشار هبویه هبونه وی براستی او تور یعنی که ما یک مزنه هبو چوا یعنی افت افتشتا در باس بو نه نت لسر ما فهمه کرده تنه حتی لسر پیش روش سوری که رجیم یعنی رجیم که سیاسی براستی اف گوتن هانه ای منمق گوتن هانه ای خوشک هانه تیخستی لکن ناورو قوه اساسی دولت که اسلامی عربی چید به بله برز فاروق لگل مبین از پرسنت در باسی برایز فؤاد بکم از استانبول برز فؤاد و خیراتی و بولتن هیرو ام دبینن که کنگرک لبریتان برید که ویه به ناوی رکبری سوری جی انا کسیتی تنه پرسا انا کسیتی تنه اندامن انا کسیتی تنه نهر وصا پرسا کردی جی بشیوه اکی ضعیف بشیوه اکی فدی تیده هاتی اخویا کرن کولانا کردی ترنگان جرنگان جوار ایدی عفو ناکه که چما انا کسا هاو قاس هیدی وان در عرده دان هلوستا و چیه؟ بله قل لك سفاس دياري يعني حتى انها من اللي قل لك جملتي ما ونفيس كاري ما ندوي رنجي قتشيبوي اف تشتي دبيجي ما بريوي بدمكي ما نريني خوري كرن ونريني انكسي دواري سوري دي دواري كردي دي و تشتكي زلال لجمع هبو مشان لی پیک نهات وقتاگ پیک نهات ما گوت ام لبورینت خوازن ام نکارم بین لندن رونن تاوی ناوی احوالی ما دکتور عبدالحکیم دناف شانده دو ما نهش تره ما گوت ناوی یادو دا من اماک به تشته هی مج ریاض حجاب رشاند او نامجی بریگ بگه لندن بروکی جی او نامجی گهاش ده گل لک رخنه انکسی لسر وی پروژه هنه ایرو او ایواری داخویانی اگ جی جی انکسی درکوه چند ما موفک گرنگ هنه ده هندره وی نامه ده می بکن وک رنگ کی داخویانی و میش ملت خور بیجن انکسی تو پرس گریکا تو نظم کرن سره خدانانی جوان ره و او پروژه گهاتی دارین اجی دبیجم وکفارو نفس عروبی اسلامی تیده بلنده ما فی نتوا نبس نتوا کرد ما فی نتوا گشش خواه بجاره که گوتنجی سر نکریه جنوزده پلعه خطک تنه لسر پرسگری که کردی هاتی نویساندن لی نقال آشوریا بوین نقال ترکمانیا بوین نقال قلع علویا بوین نقال درزیا بوین و دیتی سوریک سوریک ولاتکی عرب بحث آشوریان تکن بحث سوریانیان تکن تو کسی جی تو پیکاته اینجی جگل سوری بحث ما فی کردان نکنه برا کرد لیشی خواه تکز بکن بریس واد هگر که هاو قاس رخنه نوار لسروی اتلافه و لسروی کنگری هنه و هین لسر چه مانه ده اتلافه دا خواجی وکشنین هلوستک هیا دریاک هیا جیه هیا کون خواتی دا جیه خواه دناف کولانا کردی دا هین به جیه بکن اگر کون خواجی وکشنین اگر کون نه نه این وکشاندن جی کولانا کردی به تر رنگی دی و قبول ناکه بله اتخازم بيجم اف هيئة العليا اق للرياضة دستايا بلدنا اتلافه اتلافه بخسر وكاتيا وي ناماك شان جوار قو دفي اف نافروك بيدانين لقور بيمانا ما انجمنا الاجتماعي كردي ما بهف دور مذكريه لتبلهفيك تشيد بدفي واريده وكانه هي العليا المفاوضات ائتلافه هي العليا مفاوضات تشاربشن ائتلافه هي التنسيق لشكرن وقال لك سيسر بخنه ام ائتلاف حشت حبج سي ودانه اذا ربا ويه
تو برزغريكا ما بائتلاف رأوا مزن تنية لهيئة العليا المفاوضات برزغريكا قال لك مزن براي بمر تشتك مزن اكر ولا برزغريكا كوري آدن تدبيجتي هرجي كيدن ايارن كيدا جن بيادا جبو ام بيجن وكوا بيادا حتى ايرو خنابين بشك جتفقرا كردي روجا خوببين بشك جتفقرا كردي بيقو مانوي ملكي لكا خوببين و ايما ام خوببينن بر برسيار دبر مافي ملتي كردي اگر هيئة العليا مفاوضات دفين رينا خود بمينه دفين رينا خوي عروبي اسلامي ببينه بيقمان امي جيه خوال جمع نبينه وين رينا كمي يدنها به وافقا افخال بالزلالي هاتي ريكرينج رياض حجاب ري فجاءنا حياة دمك مثلا اينيك بالدهر روبع ميل بندوان بنا خوستن قفتو قول سر خالي بذي بكن سر شعفا ليك بمين سر نرينا خوا ديزها جمجوار بيجن اغرا واخره جيه متيتنا ام نكارن بي ارادة ملتي خوا وكوا بمشن جبرق تشتي حتي داني ندوري تشتي الرجيم داني دفعز دمجي بريز فاروق دمجي دا اوجي برسفا خوبدا بريز فاروق وكو شوا بريز فواد بحث وكيت كاكو او بلغهات يا دانين باوايكي شوفونستي باوايكي بعسي هات يا دانين او ناجين الرازينا وبندن هاتنا دانين نجينا آيات القرآن نتينا قهرتنجي هل وسط وچيا ابراستي او يعني بريكو از يعني برصفة او تبدم از بكاك فواد رد بجم براستي اونا بر پرسيارن لبر ما في يعني كردادا نقاسي و بر پرسيارينن يعني مقابن هات خويا كرن د جركو مرسلا جنيف دست بيد به حتى رجاهيرو حتى د خويانا جنيفا يا كدا ديسا يعني مرسلا كردا تيدا نا تنا وحتى چقاس يعني لفچه بي دائما غازن جي ما ودائما يعني خما مفايا حتى نها و بر پرسياري مي هانا كو تيكلي ببا كسن اي بهيئه التفاوضيه را دكن يعني حتى نها نقاربون بظن بيخمبره قال لي البر ما في خوفه لوادره يعني عم ببيجن دفاع بكرونا كيف فؤاد بيجاد بي ام يعني هيئه تفاوضيه لا ائتلافه برا ائتلافه كيف فؤاد اذا خيانه قدرخ ببيجي ام نرازينا لسيرفيرينا هركز جي رازينا فقط هندك الملاطة نرازين آثورية بيانا آثورية يعني ريخستنا آثوري بيانا خدا داخيانا خدا الخست براين ما تركمان دوني داخيانا خدا الخست وبراستي ما يبخاش مخاطبة حكومات بريطاني كر مجو أف نيرينا نيرينا كحق ملاطة تخارن واناجي سوز دا مأنو كو على أساس و يعني ج ج ج ج يعني دزجهن وجوات سيفيل ببيسن إيه هانا كمرات بيجي أنا بيجي برا مراجع ائتلاف دركبة وأنا بيجن برا هر جن پیاده و حتی کوچوی جن پیاده پیاده پارچکی یعنی تفگره کرده یعنی که تفی شاشی خویه آنه به تونه آنه براستی هم میدون آن نکانن یعنی بر با فدید کن با شاشی آنه لیب هم بکن نکن که تالی مسیر ما و خم و خیال ما یک و ایرادا ما جی لازم هم ببه یک دبای هم لفگر نهولی ره براستی یعنی اچارا ما مزن لهولی ره تچکرن که هم کارب نیرینک خواه باشقه لسر دستور جی و لسر پیش روجا خلق قول پیشروجا سوری براستی حتا د به ابن نورتیا هندکین ملتین سوری بکن ام هیرو کرد لازمه او یا یعنی دفاع دولتک دموکراتی بک کرد لازمه هیرو او یا به زمان ملت دشمن و ملت آشور و ملت حتا علوی هندک ملت او گشکی یعنی کوم برای خو کرد عراق بنرن و را چکر علی الاقل ام جوره فایده بکن مخابن ام نکر فایده بکن فاروق بله از اجاره کدن هرم با برز فؤاد بريز فؤاد گناچيا کو پشتي هاو خاص هلوستين بله بريا سوري كومديت هر خاص نيرين وان ان هانا شوفونيستي کو تجي ما كنا مديت ام دو خازن جنابت تكناس بكن ايرو کو من تبلي پيدا نام له پيدا پروژه كه خو هيرو مدبينن باجر من بجي تبلا پروژه يا فدرالي دك هري من خو بر فرح تر دك او پروژه ان خو فيك دخينه له هم بري پيدا پيدا سركتي و نه سركتينه
بله اتخازم بیجم نه از دی بیجم پیاده نشت هفگر را کردیه پیاده خواه نابینه هگر ود نافرو کاویده دی جی کی تنه دیته به گا ام بشکنش تفگر را کردی معناوی ام شاشن او خواه نابینه سه پیمان جی مکرین جی بر وی نقطه متخواست اوم وان بینن هندر تفگر را کردی خود دان آلی او دی به پروژاک مهیه نتوق دیمقراطیه واره نتوی قومی کم بویه نما ام قال دکن ام نه فدرالیات نتویرنه ام نه چکرا کردستان رو وان تشتا گیشی زانن وقتا پیداش وان تشتانا وگر بیل آلا کردی دکه و حچی تشتی کلتور کردی گیشی ودشیره وقتا پیداش وان تشتا وگر سر چعوا امی هر رنجم پیدا نه پیدا بی سه پیمان جیر روی آیش بر وی واری خونا بینه آدن جبور رکبریه ام دزانن ام تعامله بکردکن به انجی سال جی سیاستا عنصری و کفن پرستی هاتی آفا کرن او مجوب روکه و ددا ناب مجوکی دیموقراطی و لیبرال و ولو دی سیاست دی یا هر تشتی یا دوی تشتک تنه به او شاشی اکمزنه ام دی بین مبدئه بستین و بخوازه ام بفی رنگی کار دکن دی سیاستی ده او تشتی اگه ایرود هی العلیه ریاضی تشی بویه نای قبول کرن جمعه ما اعتراض کرن و موقفه که مهب و نگرن اما دندره اتلاف ده قالك تنظيماتنا اللي كيلك عمنا وبمرة نتسكنن لدنا فانجي دهنا كي عروبي هن بيجمان لا أوانا هندكن تمقارنة بك قد هندري هي العليا للمفاوضات ده ده يا زهر المالا خرونهم لقامش لي دور بيج بنما كسيبينهم خل مالا خبكم آغا كل سالي وهاي كسيش متنا ب ياجي والله تخرابية دك وتخيانة دك وشي كدك برنامجك لجمع كسي هي جه دانه کتیه اف پین سال دانستان دنیا برکبری اردکه ام دخوازن سوریا کتحاد سوریا کفدرال ما فی ملت کردی تید زلال به هرمک می فدرال هبه ام جویا دانه کتنه لی دی جینا دی مره کیم بک دی جینا دی مره زیده بکل گرگه دم تی خوستن لی مد وی واره گفتو گویا هی العلیا مفاوضات ما تو کمانی نخصیه ما تو تنازل جی نکریه لی والله یاد فیک حیات گی شوک می بگره و از نرم جیگ یک دخوازه معنای اشاشم او نرین اوی جی حرمتی یلی جمعه باش از جارک دنیا برای خبت ما برز فاروق برز فاروق تل برز فؤاد گهداری کر او ناجی لسر مافین گله کرد تکز دکن خبات دکن هاو خواسال کدو ایما گوان هی کیمی خلاکه که تا چد بیجی؟ براستی که فؤاد بیجه دی بیجه انو یعنی بیمار تبریر دکه که پینجه سانه اونا بن رجیمه که ام ببیجن یعنی شوفیریه و نظام چیه که فؤاد و از و غته و غیری مجی ام پینجه سانه یعنی ام هاتنه پرورده کرنه یعنی بسر مافین کرد مافین کردان سوریه بوچه کرنه دولت کرد سوریه پارتیا ما دی پینجه هفته حتی روی هیرو ما تربیه یعنی ام تربیه کنه على اساس و ام ببن پیغمبر خلق خواه ببن یعنی ام ببجن فیدکار خلق خواه مخابن او مرسلات چه نبو تشتی هانی که گرگه که مرا بکه از بیم انو تجارا فرسند یعنی فرسند براستی کنه جبر که لندن او نیرونه ها تطرح کرن و حکمت بریتانی جی پشت یعنی بمعنی پشگریه و نیرونه کر و تدی بچپکو و اوجی چه بو و دماحه ده هانه توه بلنده آل لندن معهد یعنی دراسات ها تطرح کرن و پر آغفتن مزن کردن کوفی حال یعنی انا کسی که بلاز نیرین خواه آشکرن نکه او یا براستی ام جار دا ام دارن یعنی واتشتین هانه کچهت من او یا گشکی دبه راش پلکن سوا که دستورک برای چکن حتی دستورا پیش روشه واد خلالی رحه و نیرین هانه لیبرین لخازم چه بویده خلاک هم امدالی هاد و نیرین دونی پیدا که برای چکرنه گلکس پاسیتا کم روش اموان فاروق حجی مصطفی سروک نابان برچاف یا آزاد کنان هندن از غازی عینتاب هر وصاب برز فواد علی کن نره انا کسد ائتلاف سوریه در استانبول گالاکس پاس جو هر دو کاره بولتن بر دوام علی پشتین برک حکومت ترکی نمیجا اینی به زمان کردی قدغت کرد